بیٹے ءَ سروزیر بلوچستان ءَ اے دگہ اعلی حکام ءِ ہمراہ نیوز کانفرنس ءَ گوشتگ کہ 14 اگست ءَ وت کش ارش کنوک معصوم شہریاں نشانگ جوڑ کنگ ءَ بوتگ اَنت، ہما کہ یوم آزادی برجم دارگ ءَ بیتگ اَنت۔ سیکیورٹی ادارہ یک مبینہ وت کش ارش کنوکے دزگیر کنان ءَ ناشرکاری ارش بے سوب جوڑ کتگ۔ جیکب آباد ءَ دو جتائیں تھانیانی حد ءُ بند ءَ دو مبینہ پولیس مقابلہ بوتگ۔ ایس ایس پی محمد کلیم ملک ءِ ردا پولیس مقابلہ ءَ دو ملزمان ٹپی جاور دزگیر کنگ بوتگ۔ آئی ءَ پد آہاں چہ اسلحہ ہم برآمد کنگ بوتگ۔ صدر پولیس ءَ شمبے شاہ روڈ ءَ چہ ملزم جہانگیر کھوسہ دزگیر کتگ۔ شجرکاری مہم ءِ نیام ءَ 41 ملین نوکیں درچک جنگ بیت۔ صدر آصف علی زرداری ءُ مزن وزیر شہباز شریف ءَ مون سون شجرکاری مہم ءِ موہ ءَ پیغام ءَ گوشتگ کہ ملک گیر شجرکاری مہم ءِ بندات 18 اگست ءَ انچیں وہد ءَ کنگ بیگ ءَ اِنت کہ پاکستان ءَ موسمیاتی بدلی ءَ چہ شدید ہترہ ءِ دیمپانی اِنت۔ وزیر اطلاعات عطا تارڑ ءَ ڈاکٹر مصدق ملک ءُ chairman N D M a media بریفنگ ءَ مزن وزیر ءِ صدارت ءَ انوگیں ہار ءِ جاورحال ءِ درگت ءَ ہاسیں دیوان بیتگ۔ دیوان ءَ کے پی کے، گلگت بلتستان ءَ سیلاب ءِ جاورحال ءِ سرا غور کنگ بیتگ ءُ کمکی چست ءُ ایر ءِ گرودار ءِ واستہ برجاہیں سرگرمیانی چار ءُ ٹپاس کنگ بوتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، بنجاہی نیمگ ءَ چہ کے پی کے جتائیں اثرمندیں ضلعاں کمک دیگ بیگ ءَ اِنت، بلے لھتیں صوبائی وزراء ءِ بیانات افسوسناک اَنت۔ وتی بیانات ءَ تارڑ ءَ گوشتگ، 27می ترمیم ءُ این ایف سی ایوارڈ درگت ءَ چہ کجام ہم مسودہ یا تجاویز زیر غور نیاں۔ تحریک انصاف ءِ راہشون اسد قیصر ءَ دعویٰ کتگ، سال 2023 ءِ سیلاب ءَ پد حکومت ءَ ورلڈ بینک ءَ موسمی ریڈار ءِ واستہ فنڈنگ کتگ۔ یک بیان ءَ اسد قیصر ءَ گوشتگ، سال 2023 ءِ سیلاب ءَ پد حکومت ءَ ورلڈ بینک ءَ موسمی ریڈارز ءِ واستہ فنڈنگ کتگ، بلے 3 سال گوزگ ءَ ابید حکومت ءَ اے ٹینڈر پروسس سرجم نہ کتگ۔ آئی ءَ گوشتگ، اے گپلت ءَ چہ مہلوک ءَ سیلابی صورتحال ءِ بروقت اطلاع نہ رستگ۔ نیشنل ایمرجنسی آپریشن سینٹر ءَ کے پی کے ضلع لوئر کوہستان ءُ سندھ ءِ ضلع بدین ءَ چہ پولیو ءِ دو نوکیں کیس ءِ تصدیق کتگ۔ محکمہ جان سلامتی ءَ کوہستان لوئر ءِ دمگ پٹن ءَ 6 سال ءِ چک ءِ تہا پولیو وائرس ءِ تصدیق کتگ۔ کے پی کے ءَ روکیں سال ءَ پولیو کیس ءِ کچ 13 ءَ سر بیتگ۔ محکمہ جان سلامتی ءِ ردا بنو ءُ لکی مروت ءَ چہ سے سے، جبکہ ٹانک ءُ شمالی وزیرستان ءَ چہ دو دو پولیو کیس رپورٹ بوتگ۔ غزہ ءِ امداد زوروک اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ وحشیانہ تیرگواری ءُ بمبگواری ءَ چہ کلی 57 فلسطینی شہید۔ اسرائیلی فوج ءِ تیرگواری ءَ چہ کمک ءِ وداری 38 فلسطینی شہید بوتگ، جبکہ آہاں ہسپتالانی سرا ہم بمبگواری کتگ۔ فلسطینی وزارت جان سلامتی ءِ ردا گوستگیں 24 کلاک ءَ شد ءَ چہ 11 فلسطینی شہید ہم بوتگ۔ بلوچستان حکومت ءَ ہار ءَ چہ اثرمندیں مردمانی کمک ءِ واستہ کمکی سامان مزنیں کیپ روانہ کنگ بوتگ۔ حکومت بلوچستان ءِ ربالکار شاہد رند ءِ ردا سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا 1500 گلگت بلتستان ءُ 1000 خیبر پختونخوا اثرمندیں کہولانی واستہ نان فوڈ آئٹمز ءِ سرا ہوار ریلیف سامان دیم دیگ بیتگ۔ کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ دو گاڑیاں ٹکر وارتگ، چریشی ءَ دو مردم بیران بوتگ۔ ویل ءِ ہال رسگ ءِ سرا ریسکیو اہلکار زوت ویل ءِ جاہ ءَ سر بوتگ اَنت۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بوتگیں مردمانی لاش دمگی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ جعفر آباد ءِ دمگ ڈیرہ اللہ یار شہر ءَ ورگ ءِ آپ ءِ عدم دستیابی ءِ سرا شہری زہرشانی کنگ ءَ اَنت۔ شہری اتحاد ءَ محکمہ پبلک ہیلتھ انجینئرنگ ءِ ہلاپ احتجاجی ریلی کشتگ۔ ریلی ءِ شرکا پی ایچ ای کارگس ءِ دیما دھرنا داتگ۔ مظاہرین ءَ ایکسین پی ایچ ای ہٹاؤ ءُ پانی دو ءِ نعرہ ءُ گام جتگ۔ بنجاہی وزیر ہزانگ محمد اورنگزیب ءَ گوشتہ، عملی زندگی کجام ہم شارٹ کٹ نیست، ورنا جہد ءَ وتی شعار جوڑ بکناں۔ کراچی ءَ جاب فیئر ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتہ کہ ورنا وتی صلاحیت ءَ گہتر انداز ءَ بروئے کار بیار انت۔ پی ڈی ایم اے خیبر پختونخوا ءَ گوشتہ کہ صوبہ ءَ ہوار ہار ءَ چہ پیش اتکگیں جتائیں ویل ءَ 323 مردم بیران۔ پی ڈی ایم اے جارانک ءِ ردا تاوان اپڈیٹ کنگ بوتگ۔ آئی ءِ ردا ہار ءَ چہ گیش اثرمندیں ضلع بونیر ءَ تنیگت ءَ اودا 20 مردم بیران بوتگ۔ مروچی ءَ چہ بلوچستان ءِ جتائیں دمگاں ہور ءِ پیش گوشی کنگ بیتگ۔ پی ڈی ایم اے بلوچستان ءِ 20 ءَ چہ گیش دمگانی واستہ الرٹ شنگ کتگ۔ پی ڈی ایم اے ءِ ردا بلوچستان ءِ 20 ءَ چہ گیش دمگاں 18 بگر 20 اگست داں تیزیں گوات ءِ ہمراہی ءَ ہور بیت کنت۔ مردم ہور ءِ سبب ءَ احتیاطی تدابیر اختیار بکناں۔ کشت ءُ کشار ءُ سولر پینل ءِ رکھینگ ءِ واستہ ہژدری گامگیج بزوراں۔